دی مسئله فواید و مضرات کن بیان بابا سعدالله نتس واقعا دین فکر شکبار گوش خود پیغمبر اکرم مرسل اعظم صلی الله علیه و آله و سلم که خداوند متعال سیس ختم رسول عنوانی کا ارسال بس نتنگل قرآن تعالیم تنس تا قیامت کویف یک پی شریعت پلوشس این دیر سخمه پیغمبر فکر پیانوک آیا دی مسئله یود پینمت پین که مسلمانان کنی اتحادی اهمیت مثلا مسلمان سوسو متحد دوک پرگوز زربی آیا پیغمبر لا پیغمبر اعظم علم کل عالم به علم کل آیا دی فرد عظیم پلا پتامت پینا باوجودی که کرس پیشنگویی بس بیان بس روایات فریقین یعنوگیوت ستفترق امتی على بضع و 70 فرقه ان قریب نی دی امت کن 70 تھالے 72 73 مثلا فرقی کا تقسیم چھچن زربی دی مسائل کن گاما بازگو بینچک آیا پیغمبر اسلام اس دی مسئلہ اہمیت تنس متنس آیا پیغمبر اسلام اس دی مسئلی بارے راہکار چی لشک بچین چی بس مسلمانان کن متحد دک پرگوشین چی شی کا بیان دک پا یعنی متحد دک پرگوشین زر بیان بس اما بس اگر نتس منابع اسلام نبن منابع شیعہ منابع کل مسلمین یا مطالعہ کا تو تنسنا رگنا پیغمبر اس دی مسئلہ مدرح بس بار مدرح بس و امت اسلامی متفق دک پر راہکار پون بیان بسد دی راہکار کن چین پیغمبری نداری راہکار چک چک یود مهم راہکار چک چک دی راہکار پو تمسک بی قرآن و اہل البیت علیہم السلام ان بار پیغمبر سفارش بس تمام مسلمان کن گاما ہوشیار خبردار کنتس قرآن لتمسک بس و اطرات و اہل البیت علیہم السلام نہ فقط شیعہ منابع اسلامی منابع اسلام و منابع مسلمین کلا مطالعہ تھا واضح مسئلے گین یوما بسان سلپو ان میں مسئلے گین دی مسئلہ پو پیغمبر فیق پولدیو خدشہ یود پا مسلمانان کن افتراق چھت زربی راہکار بیان بس در راہکار چک چک پو ان قرآن و ادرات بس لذا مسند احمد اور دیانو نقل بے دی روایات پو منابع اہل سنت معامی یود دے کی پیغمبر اس کا سلمس انی تارکن فیکم الثقلین اما منابع مسند احمد انی تارکن فیکم خلیفتین پیغمبر اس کا سلمس ناس خلیفہ نیس کنتی فرسکور چھت کتاب اللہ و عطرتی اہل بیتی چک پو کتاب خدا ان چک پو نی عطرت و اہل بیت علیہم السلام ان ما ان تمسکتم بہما لن تضلوا ابدا اگر گاسو چیز دیں اس کا کھلے دگنا کتاب خدا و اعتراض و اہل بیت علیہم السلام لکھلے دگنا رگنا سوچ گمراہ چھچسمین دیو راہکارین امت مسلمہ باید مثلا متحد دک پیود پی یا بعض روایات ین اہل سنتی بعض روایات الدر المنصور زربی شعبیہ نقل بیت فلا تقدموهما پیغمبر اس کا سلمس کھنتن قرآن و سنتی کا آگے مسونشک چی اگر آگے چھنا فتحلکو کھنتن ہلاک چھچسین نابود چھچسین گمراہ چھچسین ولا تقصروا عنہما قرآن نا اہل بیت نا پیچھے مدوگ ریابا مدوگ تقصیر مبوس کوتاہی مبوس باس ہم فتحلکو کھنتن نابود چھچسین اگر دیو کا تو بنا ولا تعلموهم کوشش ما بس کھنتنگ چھوچے اہل بیتی کا کھنتنگ چھوچے کوشش ما بس اہل بیت لکھنتس تعلیم متون سبق متون چیز اسنا فإنهم اعلم منکم اہل بیت کھنتنگ بسنگ اعلمین دیو راہ کاری کی پیغمبر اس گتنگ لا بیان